مئے سنگتاں لہتے مندیگا ما انوائٹ کتگاں، پکنک اتکاں، آ سائیڈ کمو نشتگاں۔ بلوچانی گڈی ساعتاں پکنک بوتی۔ ایش ٹمپریچر 100 سرا ایں، او نی جسم لاڑ ورگا۔ سلام گلیں راج، ما شمئے کستر واجو پردلان۔ مرچی عید دومی روچی ما اتکگیں مئے کورسرا پکنکا۔ کورسرا پکنکا او ما مندے، مئے سنگتاں لہتے مندیگا ما انوائٹ کتگاں، پکنکا اتکاں، آ سائیڈ کمو نشتگاں۔ او ہمشی مئے پکنک چلگا ایں، دیمترا شمارا ہم پیش داریں۔ اے گڑا نا تو لاگ مت ہے۔ مومن، گرمی ءَ نی چچک سرا ایں؟ گرمی ءَ، گرمی سک گرم ایں۔ ما اتکگ کورسرا، گرمی ءَ سک نبی کہ ما۔ اشکا نشتی چیزے بگو۔ اشکا نشتی چیزے بوشی۔ شعر رندا چھوڑا۔ شعر نہ لوٹ یعنی، شعر موسم نے گرم ایں نا۔ ارے بار۔ ارے یار، لوٹا اپنا کے بات چھوڑ دیں۔ ایشاں کش کارچ لگی تو۔ ہاں، کش۔ اے مئے روسٹ تیار بیگا ایں، ہمشیں لوئیگا کتا۔ اندازہ 3 گھنٹہ رند وہ تیار بی، برابر بی۔ وارث تو چے شجی چلو ٹیم رند تیار بی۔ مغرب بانگا تیار۔ پو، دا ٹیم نی چکے ہیں۔ انی ہمشہ اسر نزدیک ہیں۔ گڑا چوچے لیٹ ما۔ بانگا تیار بی کہ ما لیٹ پہ کتا نا۔ اے گوشت ہے، ککڑی گوشت ہے بنا۔ دا چاول تیار بیگا وہاں بے۔ منی زمین او، من تی جان شوکا، تئی سرا مبیتانی آسمان رودیتا، آسمان رودیتا۔ نان مارا نا بلکیں۔ من یا عالم دے تے شکل ظاہر ہے، تر سک گرما جتا مرچی۔ مرچی او سک گرم ہے، مرچی گرمائش ٹمپریچر 100 سرا ایں، او نی جسم لاڑ ورگا۔ انی اس ساعت ٹیم چی چکے ہیں، تبد کشگا ہیں۔ تبد کش 6 بجے۔ 6 بجے تبد کشگا ہیں۔ کشگا ہیں، او من زدید۔ پدا مستر چیز چے؟ شدی کیم دنگا ورگ تیار نہ ہے۔ پارٹی پیدا کے عناصر شروع پہ۔ اور ایسا اطلاع بدے نا۔ تو سنگت، اے چاہ تو وار کتا؟ اے چاہ مارد چائے نہ ہے، بلے وہ اتنا کو آتا۔ اس طرح چاہ۔ اے نہ، وہ راندے۔ مرچی پکنک سک وش ہمیں واللہ۔ مچی تعریف بکنا۔ صبح سرا کمو گرما، پدا کہ ٹیم ما ورگ وتی گراستاں تیار کتا، موسم سک وش بی۔ ہم آ رہے۔ ہمشی ما پکنک وتی ختم خلاص کت۔ بلوچانی کا گڈی ساعتاں پکنک بی۔ پارٹی ہمشی شو خلاص، پھر اپنا خلاص، مطلب ہے کہ روان، ببخشے۔ پارٹی ہمشی روان تو من